أزول سوفيس ون سوفيس كنت غير تدويلت ميكرو فير صوادي اللي يسوي جي اس كا تجمعت جي اس كا سالفرح دا مقران يدنو الغور ون أكنا دناويت تدويلت كين بولف تسيليد مكلس غاف 9 حاشا منايا مكلس غاف 9 ألا منايا يظلي مدن لارا سولفتي داين لا فاتيغ جينيرال يظلي وزمير غارا دونك اوبليجي ان نستعفو نقلد السكين الحمد لله عقلا صحنا نزمر هذا نقيم كان كرا تبناتين يدون دناوي يسلن يتغاولن ويعني الديرين تبناتين عند الزمر ماذا تسولم تسول فايبر دو بريفيرونس تسول فايبر ودويم راينون غفاين دي ضرون وكدي غني غفا ميك يسواليم تيلوفا تكتبون نون غفا ميك يسواليم تيلوفي ضرون ذاك ورنا دينا غورون دي دونيت مرة ذا شو ستين العقل ماشي ستين لا باسيون ناقص لي سونتيمون إلا لي زارغيومون إلا العقل الصواب إلا كان ينزمر نافونسي مولاش وادي كتكوا وادي تقجم دكوا وادي جرح وينا وتنفغارا ونخدم راه تساوي لكيني نتغيماد باش انا هضرت دناويت اول غفاين غانان بلا ما نجرح ابعض دا شو ادنيني لي زيدي ما الا لي كريتيك بيان سور نكريتيكي ما الا يبنى غاف لي زارغومون مرحبا على السلامه إيه الساكنين ما تبغام دنيني كان تمزوروث او بلون اوفيسيال تلاد تيرزان باليف الى مزين دوادال غير ذاكينين غير تيزوزو عندها ينجمع تدوكلي وين على حساب يسني دفاع ودا حضيرة على كوني على حساب يسني ديفون ينجمع أكد تدوكلي وين يتبعن حريشينس دونك موفمون اسوسياتيف يبغى يفهم دا شنو يعكوير نسعانت لدغا اين يديسيلين والسنه كينيا كوفيد كينيا اميك يبغى يفهم باش يمعث هذا دياف لي سوليوشن هذه في الحلول تيفرات دياف تيفرات باش نقرا الحلول لي سوليوشن ستروميت الحلول استعرب تيفرات يغفلان يديسيلين دوك حريش يلمزيين اكو دوادال لا جونيس اي دي سبور دونك دواكيني اذا سالين امزوارون في نبغى دناوين فلاس ومن بعد بيان سور نبغى دناوين غاف القديش تربع تيلمزيين ينادان القبايل يتكملن لو ستاجنسن ذي مستغانم دي ثمان الويست دو بيين ريفون واران عندها دي يون كومبلكس مقارن ا زد ديون كومبلكس العالي على حساب السن اللي ديفان دينا كلنا رزارة دينا دونك داين ولا كانس لي فوتو تصور لي فيديو ديفان دونك ترزار دينا توفي مانيس ابارامون لا اون بون امبيونس دينا على حساب السن اللي دوين لا كومونيكاسيون لا جي اس كا دونك اطاس لومبيونس تلها دريم يورارن مادام اونيد نساعدين كان تصور اكاديميا انيمي شويه ادواليم اميك لومبيونس تلا
تمزوروت تلاد امولي لانيفرسير رايح جوار لاجيسكا بوينا سيد الكاطو بوينا سيد الناس تبين انت لي زيماج فرحنا كويس يورارن كتسوالي ما كذا كاين فرحان يورارن لاجيسكا سلومبيونس إلا ذوك مكان دونك كلشي تعداي أكني وثان على حساب يسالن يغيد يصولن ذهنا بمستغانم فوالا كي تصور يد بارطاجي لاباج فيسبوك لا جي اس كان باش تخبر امسبغين الناس نا لي سوبورتور غاف القديش ديتيرين ذهنا دي مستغانم على حسب تصور كاينين كتسواليم سي دون اون بون امبيونس دو كامارادري كنخالص تروميث تاكمات ذا العالين سان كوراج بيان سور مارثلي لومبيونس كاينين ولاش لي طونسيون ولاش الناس صافي بليزير تسواليض اميورارن تقامن سعن لومبيونس كاينين كاراسن كتسواليم كاينين ماس كمال عبد السلام يدي بوين وال الزاد طامسة ذهنا الساكنين ذا الصبحيث وند نساعد شوية كان ذا شي دينا في كرا التمثال طاس تمثال في ديال مي لا تمثال إن ولا نكونين سي امبورطون هاد نهضر في لاسنت ادسلم الصوت نسيليكسيوني ذا شي دينا ودياني ادنسل ولا الزلفاني إيمين وين يسكلفن الراديو نجي اسكان يستقساتيد التليفون غاف كرا التمثال ولا نتا يبويد فايكينين دونك اسيدنسل ولا ذنسا دونك فوالا l'essentiel donc l'information يعني لا جي اس كان ذا دونك l'intervention الزلفاني يجيبوين غاف تمسات لا ليسونس كاف ما فرعنا خاطين اسيد سلم يبوي ديرني غاف لومبيسيون لا جي اس كان امي ماذا تسوق ما تزا الزات ماذا داوي كرا اسكو سكينه خاطين يبويد غاف طاس تمثال نظام غاف الميركاتو ميلا الى ورد روكويتين في دراجة الطبالي مازالت بروكين ذي تونس ديرني غاف تمليليين تيدوكلا نا مدوكال نا لي ماتش اميكو طاس بوين في دي جاوب ذي تماس عبد السلام كمال عبد السلام يجوبد غاف تمثال يعنان عبد السلام سورتو يبيد غاف لومبيونس اللي هنا ماشي سلحو وديرني يبويد سنة تمثال نبغى هذا تيدناوين تمزواروت سورتو فينا يعنان ام يوراني لاطراش يناد سي لو سول ريسبونسابيلتي دينا كتراعيناني هكاكي نسلاياس دونك يبوي دوال امي في ثوران تقسيط هكا شي طوح هذا سيد سلم دونك قيمتد يدنا هذا نبدو فيه ما تبغى عبد السلام يبوي دوال عبد السلام غاف كرا التمثال اسيد نسل داشو يدينا غاف دونك استقسانتيد دينا ينغمسن اد نسل داشو يدينا عبد السلام ترفتيين 2 سكوند باش هذا سيد السلام. Il nous reste que toujours un seul avançant. Là, on cherche toujours un avançant. Le recrutement est clos. Il n'y a pas de nouveauté là-dessus. Avec cette pandémie, il n'y a rien de nouveau. Tout est bloqué. On est en contact avec un Africain, mais avec cette
pandémie, on n'a aucune solution pour le moment pour le rapatrier, pour le mettre à l'essai. Voilà. لكن مثل عبد السلام يبوي دوال غاب أميورا لطراش سنوزل زي شو دينا غاب يكينيو. Bon, ce joueur m'a été présenté par son manager il y a une semaine. Il me l'a présenté, je n'ai pas voulu, je lui ai dit que, sans voir sa vidéo déjà, je ne vais pas vous mentir que j'ai visionné sa vidéo, je lui ai dit qu'on n'était pas intéressé parce que c'était un milieu de terrain. Nous, le club cherche un très bon avançant, c'est tout. Bon, apparemment, moi j'étais ici, à Mostaganem. Il s'est déplacé à Tizi Ouzou, il s'est présenté chez le DG. Le DG lui a proposé en U21 avec un test. Et apparemment, après tout le scandale qu'il y a eu, le DG a tout dit sur ça et je ne vais pas le répéter. مس عبد السلام يبوي دوال ديغني غاف البلوكاج اللي صران إيز الفني زي تونس كوز ذي ميورا النظام دراجي كوز الطبال كوز ما يون زلفاني أدن سد شدينا. L'entraîneur est bloqué, son adjoint, le joueur d'Arradji. Donc on a fait tout le nécessaire au niveau du ministère des Affaires étrangères, au niveau du consulat à Tunis. Et ça dure, je sais pas qu'est-ce qui bloque. On attend déjà ils ont raté le premier stage. Apparemment, ils vont rater le deuxième stage parce qu'une fois rentrés, même s'ils rentrent, ils doivent rentrer en confinement une semaine. Donc le deuxième stage pour eux est raté aussi. Si, on va, apparemment, puisque ces familles ne rentrent pas, donc on va appeler un entraîneur de catégorie jeune pour venir aider Karouf, parce que tout seul, c'est pas facile de faire une préparation, un début de préparation tout seul, donc on va appeler un entraîneur des jeunes pour qu'il donne de l'aide. Voilà, دلوقتي هو ايدي بوين مس كمال عبد السلام دونك le directeur technique de la GSK زاد غمسة دينا دي مستغنم عندها يتكمل الستاج لا GSK ويس 3 يبدا غاس السبت نورمالمون بون اسي الجمعة لي جوور يبدا غاس السبت اوفيسيالمون غاس الحد دونك يبدا تونطرينين التيران دونك كلشي تدوانتني وثا كندوالم تصور إذا سعدا تصور دي تصورن دي هنا دي تصور دي مستغل يتسك لا cellule de communication la GSK ils sont partagés sur Facebook donc nous sommes dans un élan de participer un peu indirectement à la communication sur la GSK donc on espère qu'il n'y a pas un problème. S'il y a un problème, il suffit d'articuler un habs ou d'un sawara, il n'y a pas de problème. On est là pour aider la GSK, voilà, donc maintenant أنا عديت غير يمن زلفاني يناد يبوي دوال غاف لي ماتش اميكو يناك نكوني باش هذا النزار يورالنا كاينين يدبويني جديدا إما هذا دفينن ذي لي ماتش اميكو انا نخدم ضعف لي ماتش اميكو كمال عبد السلام نسى يناد إما هذا خدمين كرا يناد نبدا نهضر بالك يوت تبعت نتيارت باش خدمنا ماتش اميكال سينا ارديفين دونك كدينا مس زلفاني يناد ان نقم دونك نخدم دي ماتش اميكو دينا ردفينن يميوراني هكا يدبوين جديدا ملهان نغلا يبوي ديغني غاف الميركاتو ينادو تفكر يما 27 طوبار دونك قولك زاتنا دونك مازال الوقت
كثر بوغوريد مازال on pourra recruter ما إلا قد recruter d'autres joueurs أثني recruter ينادى في تمثال تندراجين في الطوبال ينادى ثنا بلوكين ديغنيهم فخرين بيان سور لاسيستون ينس بلوكين ذي هنا ذي تونس على جال فاسون انفولونتير ذا شو خدمنا سن ان بروغرام سبيسيفيك باش اد كملن القديشنسن ديلين توجور اون فورم ومن بعد يبويد يرد اول غاف لا ليسونس كاف ان يناد اميك يتولي مازال ابارامون وتفرارا ديال الهضوريس يا دو ليسبوار باش تفرو مي اوفيسيالمون وتفرارا وديعني يبويد غاف لومبيسيون لا جي اس كا اسوا ساكيني ما تربح كرا نا خاطي ما تبغى ادنسل يماس الزلفاني ذا شي دينا اكوث غاف تمسالكيني لا دغا لا ليسونس كاف ا اكوذ لو بوبل دو لا جي اس كا ادنسل ماس الزلفاني ذا شي دينا فيا voilà صاري. Pour ma licence CAF-A, déjà, c'est vrai que j'ai fait les inscriptions en Tunisie et j'ai fait les inscriptions en Algérie. Inch'Allah, donc tout dans l'ordre et déjà, Inch'Allah, il y a des bonnes nouvelles et bi'idhnillah, Inch'Allah, Zalfani sera sur le bon, Inch'Allah. سينا كيس نعمل لاجيس كما تسلفاني يبويد غاف لومبيسيون تربعت دبخضار المزينين ديال القبايل اسكوا ساكينين ديتي الغوغا تمورت للجزائر اسيد نسد زاشي دينا. Le peuple de la GSK attend même, il attend toujours de remporter les titres. Inch'Allah, donc cette saison, on va faire le tout pour aller droit au but, pour satisfaire les supporters de l'ISK. Je serai le premier à défendre les couleurs, je serai le premier à défendre l'équipe et bien sûr donc de faire mon mieux pour faire mes traces à la GSK et pourquoi pas Inch'Allah avec la complémentarité de tout le monde, avec l'esprit d'équipe entre joueurs, staff et administration et même public. Pourquoi pas on a une équipe qu'on peut aller loin pour remporter les titres, Inch'Allah. Voilà, donc il dit Mas Zalfani, Sakini, Soulas, Winis Telfon, Radio NGSK, Massalm Klari. Donc il joue Akadi par téléphone, Yerred, Rafis Sinakini. Bien sûr, surtout la licence CAF-A, c'est un problème vraiment délicat, c'est embêtant. كل الشماطة تمثل تكيني ولا المسباين لي سوبورتور عياني تمثل تكيني دغام كاتورا تمثل لا ليسونس كافا كيني il existe non il n'existe pas تورا سي il existe إلا قد تساعدين باش يتساجو لا كافا تخدم باسكو موش تبلوكي ماشي حاجة نسا ما il n'existe pas il y a pas lieu تمبوزين ما إلا توكس ما إلا تحبسي لا كافا تيدي شنو الفو زميرها تيدي شنو الفو دونك نورمالمون تمثل تكيني هدف انات هدف تفرق ينس تفرق ينس فوالا دونك فوالا grosso modo ذا شو يلان كوم اكتواليتي السكيني بور المومون اخلا نسيي نتعاود لو سيستيم اكويت باش كني انا نقوم باش نضمن ليميسيون اتساعد كني وتا بور المومون كيما نعاود هكا المود ما كتسواليم
يقعد لا ديفيزيون دونك هذه اللي المودم إذا غبل قال تراجو فؤاد ذي ليون غادي السيولة دا غيسلك تلقى وزرا غادي يلي قوى الخدام فلاس دونك هذا السنين كاين ربي دونك مي ابارامون سي ريغري اما لا كاليتي ليماج اما لا كاليتي لو سون دونك تورا اصوات غور وين ما تبغى ماذا تسولم ما تبغى هذا داوم اول ادينا كان يمجيد الويس شي عضايد دي فيديو تنميرتيك بلونت شويه روتار دونك ونجمير انا تنتي تساعدي دو فاسون هكايا امبرومبتو هكا نقارن انت نساعدي ازكى ما يبغى ربي فوالا دوا كاين يبغى هذا داوي الزولا كويت ويدي ديالنا ذي هنا يدنا دي توب شات تولي موها نصر كروب بركان راشد هواري دي فيدال ليميسيون تنمرت نون صافي بليزير ما كوني مروالي غير يسمعوا نون ديالنا البروفيل نون ذا الصح اموان الى لايكيم ليميسيون ما تحملمتش كبودي ديك شمن تولي راه كتورا 86 يدون الله يبارك سي ان بون جروب دونك زمرم كل يوم مرة دي لايكين اقل 85 لللايك بوزيتيف دونك اصوال دونك وديرني بغا هذا وني لا فيديو زمر ما تسبارطاجي مي لا باج فيسبوك نون تولي دوطر الشان خدم دي جروب بالك اينين نخدم الى بلوز انتيريسون بوتيتر افيض مي نوثني كنسعى دي جروب يغور تبارطاجين تعاون تنسي بارطاج دونك سا دون اون ديمونسيون بلوز امبورطونت في لنا مالغري لو فات نكوني يعني يعجبان شفيغ نسوي دي اكسكلوزيفيتي دو سلواي لا جي اس كا ماشي في ملا لي بورطون وي يساوين بلوس دودونس سي با نورمال سي با نورمال دونك وزري على شوف بالك كون وين وترى مرد هنون روايه دواكي كان يستثمر ماذا تعاونم سي البارطاج وكل لي لايك كاينين دونك تزمرم هذا تعاونم القديشه كيما تبغى ما يدو ما خاطر ما الا يعني وتبغى مارا ما ولاش لي سيني كي عندك باللي درها لي ليميسيون هو مارا ويا نكاف فشلا دونك الا كنمسفهم مليح وديرني موت بارتيسيبي مارا سبايبر هاد السيولم ادينيم تكتي ونون مي ماشي ديرني اي سامبوزيم هي الهضور ويا هو مارا جو بريفير وخدم على ليميسيون ويا هاد قبله اين نتسقال المنكر غفايض خطي دونك دواكي كان يفغي هذا ونتي ديني كاس ميز او بوان باسكو على لونغ va finir par se décourager دونك اصوال غور وين ما تبغى ماذا تسولم ونتعطل على في تمثلتك كينيا سي اون ميز او بوان كان وين يحملن ليميسيون ما تبغى ليميسيون تدوم اي لا تتظلم ذا شاء تخدم الا كتعاونم ليميسيون تستعاونم هكا وليدنا سي دي جيست سامبل يزمر ماذا تخدم دي لا باج فيسبوك نون ذي مش سقارن دي لايفني يخدمن دونك اصوا دورون اكون جا الموسيقى كاينين اكد لانيماسيون كاينين لي فوتون يميورالن لا جي اس كا ان شاء الله دونك
ما تزمرم هذا دوي موال غاف ثالوف تاكيني لطرش أميورا لكيني بارامون نيفونس ماشي دوين لاخن إلا جيسكا أمشي تظرا في كلت النظام تمساتك داش السباس داش تسواليم أشو يضرون تورا سي لا دوزيام تمزوالوت ديون فيلم تيد سعدان تيد شان التلفزيون افيك اون توني لا جيسكا اتسيتيرا اتسيتيرا بلاص تنجوي لا جيسكا الوغ كو سي فو هو كاينين زعما يستنيا وكلش بلي غادي يورار لا جيسكا فينالمون ريان داش السباس يضرون تمثال كاينين هكا لا جيسكا نزرا على كل حال بروميير فيو كاينين كنت ولا بلي سي باسكو لا جي اس كتساوي يوران مزيانين لي سون جون تمزوالوت جون وتوسلنا لهم وسعنا راه السمعه وسعنا راه اين تاكا ان باركور اكسبسيونيل يتوسنن دونك سي با دي فوديت ديال الشامبيون الجزائر البوينت ديال لي كاتيجوري مزيانين ستادير كان ويد بوين سيا وسيا تصير بويا وتوسلنا راه بلي لانت الى ليغ 1 دونك سي با دي جوور روكونو كنقارن تكيما هاتي السبا يجان ويض هكا زمرن هاديك الشمن هذا ils vont profiter de تيسقارن l'environnement كايني باش زعما حتى ويا ils ont été recrutés alors que c'est faux دونك ما زعما ما ديكسبليكو كيما ويا الكونوم تيتسوالي ما شوف في الضرا مسدم تاكينيا امشي لاقا تخدم لا جي اس كا باش يضرونا راه هكذا ساون باسكو تورا هادي فاكره لي ريزو سوسيو من بعد يتفقد من بعد الا كرا يرنا سي فري يروح دار السياج لا جي اس كا يهضر بلا ريسبونسابل ديالنا وكلش ولاد ملي تقارن كتسلم كمال عبد السلام ويا انت كونفيرميت بلي يا يو ان كونتاكت كومام مي فينالمون سي توت اون اوتر استوار تقسيط النظام دونك كيسكي دايش ولا قادره تخدم لا جي اس كا بور ايفيتي سو جور دو شوز اتصور الغرون ما تبغى هذا الدوين مول غاف ياكيني صويرة كاينين دوالام لانيفرسير رايح ملك رايح دونك اميورا لا جي اس كان يبلط 28 اسواسن ديال عمريس امولين امكاز جوايو انيفرسير و ميورا كاينين لا جي اس كان يتسوالين كاينين سوالين عيد عبد السلام يدس طري كومبليس visiblement يدس هكا سوالين أصوات غروال
نوغال غير تيرزايكين اللي يخدم وغالي في إلمزيين دوال المينيستر لا جوناس دي سبورت سيدي علي خالدين السكينين غير ذاك تيزوزو عند ديملال أكو تيسقارن لي زاسوسياسيون في دوكلي وين إلمزيين دوال اللي تبع السيكتور ينس يبغى نستقسي يبغى هذا الزار غير واندا يبغى قديشنسن دونك يرزاد داشو كان اغفل مقران بالك ذاكيني ديسيزيوزو ان بليس بيان سور القديشات تدوكلي وين الي تراز امبورطون داشو كان اين يديرن الولها الطاس قام ضبران ناغدي غني لو بوبليك اون جينيرال ذا النار نبو خلفا نسراجو باش هادي فك امك ما ديال زرزات مازالو دفعنا للسلن داشو ما الا دكرا ما الا دوا ولا فياكيني ما الا كرا ازكا اتيدناوي بيان سور عاد نهضر فلاس اون اتوندون سيت اون فيزيت نضمع فرون تمثلت بونار نبو خلفا إلا لا رولونسينس ما شطاس بارابور نورا النظام يتوخدم يتمورا النظام تمورت الجزائر تموين النظام تمورت الجزائر دونك نورمالمون وين بو خلفا يافونسي سوفيزامون باش إلا قادر تكملن رابيدمون دوطون بلوس لا جي اس كا نضمع تمثلت لاكاف لا بارتيسيباسيون لاكاف ان شاء الله ديري لنا سواسا كيني فوالا ادنوغان غير تمثلت كي لاكاف هكا كيلك سكوند نورمالمون تمثلت لا بارتيسيباسيون لا جي اس كان غير لاكاف يزمر الحال اديلي سولفتي لا ودي السوال نسينا الو بابا نسى بروبلام سمعي كان دقيقه فوالا الو الزول دموع سعيد الزول السلامة غنودي السوالان راك دي السوال المهدي سيدي عيسى مهدي دي سيدي عيسى لا سلامة كان مهدي صافا لا باس سؤال عليك والله صافا الحمد لله الساكنين صافا ريحة شقوه نخدم الحمد لله نخدم تدويل تسقل لي أكد ومدياز أحسن مريش إلا قد سواليم جوستمون نخدم ميكرو فير كولتورال اللي تنخدم سقلي في الوين 3 تمديت بوندون 1 اور اي كالك مينوت نقصر في مدياس في لاكتيفيتي كولتورال فطاس الحوايج عندها احسن مريش ديون نوم دو موند كولتورال اون بيرسوناليتي كولتورال كي تري اكتيف بروليفيك يسوفو أطاس الحوايج لي بروفيرب دي سفران أطاس الحوايج دونك فوالا وكيف يسمكتها كان تورد ولا غور كمهدي ذا شرا غيديني الساكنين مهدي سي بيان دوماج ا3 الذي خدام دونك لو تايمينغ ما يساعدش باش ليونا تيولي اون ديريكت مي اون فا فوار لا ريديفيزيون بعد سير يوتيوب سور يوتيوب زمر ماذا تسوالي اتنوالي ومن بعد ما تكفوا ليميسيون ياك تنوالي تري بيان فوالا دو توت لي فاصون كي عدا محسن جو فيان دو فير ان لايك وي ليميسيون ياكينيك خلي كون 18 سور 87 دروس انا خطي ولا قبل لايكين وكيلا ديت مقولني كي سون دون لو توب شات اي تو il faut encourager l'émission parce que là bien sûr تسكن دوك les informations يقدرون لا جي اس كا donc c'est important quoi bien sûr on espère النوغال لافير الأطرش
Bon, apparemment la GSK elle a été victime de joueur à guerre. Oui. Mais la chose qui يعجبنا le manager plutôt عبد السلام يهضر في la télévision dans une chanson دير le nom. Il a باللي كي يهضر مع الماناجر il m'a proposé le joueur l'atrache نيراس قريت تولي على فوتو عبد السلام لي ميشن قاعد يهضر. je suis pas intéressé pour un joueur de telle trempe du milieu terrain. Oui. ومن بعد كي قال apparemment يروح لتيزي وزو il a rencontré le DG. مهدي ودسلي خطي ودسلي غا باش كان une autre كان كاين سلا يا سيدي مهدي وكاين سلا ذكي تريد نساعدها والله ما ولغت فريد بدا خاطر مي خاطر que je te parle de حاجه ذاك انا دينا بلي un grand club comme la GSK il faut qu'il y ait une coordination. Voilà, absolument. ما كاينين apparemment le DG a rencontré le joueur يبغى وين il est jeune. Oui. Un grand club GSK لقات لي une coordination. Voilà. Coordination, absolument. Normalement, une fois dans le directeur technique, نسى الديريكتور تكنيك ديالنا ولا قوي نسى الا قد يخبر غادي يخبر لي زوط اكزاكتومون قد خدمنا السيستم ديما كيك شوز كوم سا اون فوا الا كاش حاجه كل يوم هذه السينيال يبيض سي كوم سا اكزاكتومون بيان سور باسكو سينو كل يوم غادي يجبد ارتمى كل يوم غادي وين فوالا سكي با بيان في ان غران كلوب كوم لا GSK. ابسوليومون il a قد سكوردونين بويغراسن باسكو سينو اكزاكتومون ذاك غادي نير جو فولي سوليني كان لو بوين ياكي باتن ميرسي كمهدي ميرسي بوكو بلا مزياده مرسي وي ميرسي فوالا هيا pour la faire attention كان les responsables du club. Merci, c'est gentil. ميرسي صح جاك لهذا et comme d'habitude فيسكا برصا فيسكا GSK. تري بيان ميرسي بوكو. صح بقى على خير مهدي. فوالا مهدي السلام سيد هنايا كيفون اون كورديناسيون غير لي ريسبونسابل لا GSK ما الا يوغي اميورار خلاص سورتو كي لي ديريكتور تكنيك سا باس با لوي دونك اوتوماتيكمون غادي يخبر ويا سيني فوالا جي روسو ان كونتاكت فوالا كيسكو جي ديسيدي ومن بعد وايضني ديرني s'il le reçoit avant il faut qu'il informe. Voilà, c'est comme ça. Il a قتلي الهيرارشي des actes أمثال الحونت تلوفا. فوالا أصوات غورون ما تبغى ما ديكي ما خلاص نتراجعوا هذا السيولم متساوي المرة بيان سور نحبس ليميسيون. فوالا أدنو غال لي جيماج لا GSK dans la ville de Tizi Ouzou. أزول النصار لا سلامك النصار. عزولة دموح مسا الخير في الأول مسا الخير وكي مسفلزن يدي سلم يتدوي في تاقيا. لا سلامك. هم قلت لي النصر صبا ولا عمر الخير الدموح الحمد لله سوال في الأول نتسلي موقفي حبيبنا غادي يسلني يتدوي في تاقيا. هذا النوع كيما ذي عاد فكرة بتي أفوذ غتسنيني غفات نوص لايكي وث كومام أقل سونتين دو بيرسون قران لايكي يا سيدي النفس يا سيدي بدار النفس 30 400 دموح صافي ولا حد لان 70 كيون يعجب غير الحال لايكي وشي وكنا نولي تدوير تاكي باسكو الساعه يعني الميزان شي طوح اشد نهضر ما قال انا واش غنحبس سيد نسوى لا راه كل يوم هذه النص خميس و بي فوالا
ليسونسيال هذا مو حاجه غاديني كاين لافير كاين الطرش يعني الحمد لله على كل حال تعدى بخير وعلى خير فقناش تسويت هذا موح فقناش باسكو لو كان تعدى لافير كاينه كيدحى ابري نقال تبهدا الى هذا موحي شامبيون الجيريا كاين كومونساس فيها كلوب كوم الجيريا امجياسكا et il s'est fait arnaquer avec un joueur qui n'existe pas dans le sport en général يعني. Alors heureusement فقناس il faut نذرت مجلس عام ماناجر il faut l'attaquer هذا موح انا هضرت ولا il faut nettoyer l'environnement هذا موح il faut nettoyer la كونغر انا كاين يقراو الفوتبول مجلس سي با فري ماناجر هنا كدي يخدم دي ترافيك كوم سا غادي تسوي دي جوار كوم سا لافوغ تي سون با كوني الجيري ولكن بوغ ارناكي دي كلوب ناق الحاجه il faut يعني jusqu'au bout. Il faut que le manager, s'il a trafiqué des vidéos, il a fait des trucs, il faut que ça poser tout de suite. D'après Nassim Ben Abdelrahman, si tu es dans un journal où il y a une compétition dans le buteur, on va déposer plainte pour un montage vidéo يسقان يميور على كيني الوغ ماشي ننسى فوالا ايه اكيد كاين يسلي راس على كل حال يا في الصح ما كندير نبتورا يعني يا با ان كولابوراسيون اونتر وكاين كيخدم لا سولو دو ريكروتمون ولا يونوي ويظنون ويوني بغات يجا افيك دي اسبوار سي فري بوتيتر الديريكتور البي دي جي يبغات يجي نتا لي اسبوار بور فوار بوتيتر ادي فيك الحاجه فوالا نتا واقي الخدمه سي لي لا بور سا اي بوتيتر لا يفكر الرئيس ابري فوالا تورا كل يوم الرئيس الور تورا ينا مام انت نقدر فيت مي ماشي غادي يلعب انت لا بريمير ايكيب تاع الحاجه اي تورا يفوك الدموح يفوك هادو مليح انت الماناجر كينسن هو كنا تقسنا كوك يعني يخدم راه داكي الجزائر كوك كينك باسكو سي كينك لو موند الفوتبول ديال الجزائر الغاشا مي كينك لي دي فو ماناجر كينك دي تاوين دي جوار قد ربي يتكزيستي راك شي ناس خدمه حاجه الحوايج هكا دموح ضروري كان غورنا غير غورون تاع موراني باسكو زابليك لا لوا دموح ماناجر الى انا اي زابليك لا لوا ماناجر يعني كيدير جوار على فان كونت لي جوار اكزيست راه واقيلا والله ما يسنى افاتورا مجلس نادي يلعب شي طوحه بالون غير زمرنا تساعدين غير غانا كينكيني الور ايه هذه لي السنه ديال مورتي شي طوحه بالون غير السنه شي طوحه بالون اكيني اثنر ان كرون جوار نتاويس 150 مليون اكسيتيرا فوالا سي ولا نتنادى مو سي جو كوميرس فاهم نتني ديال سي جو كوميرس الوغ اسكي فيه ان شاء الله الحمد لله ميتفا بخير وعلى خير يعني تو تسويت لافير تعقل لا لا ديريكسيون يعني ميم لي تستني واقيل فاند اي سون با فاند اكوني قالتي با دموع لو سوفلي يسعارا كلش ميم انت ثاني يوغا يندم ناس ماشي يمكن فابريكين واقيل لي زيماجينيين ولا انت ثاني يحصل ولا انت ثاني ولا انت ثاني يحصل الور ترى خدمت دون لا مويز كنقارن كوني خدمت دون لا مويز ترى يفوك تخلصني بي فوالا نكوني غير دوقع على داك يفوك يباي سي موفيز يفوك يباي دابا ميم يورا راكيني تورا النظام هكاكي سي موفيز ايماجين سا عندها يروح تورا تكوكرون عندها يروح يدير بروبليم خاصو ميم نتا يبقى افوار دي بروبليم دونك الا قد حبس انت انا كاين لي فيديو مونتاج كاين يخدم من كرا نسوق من تلعب يسنت ديري سي با ايتيك عندها بحو كاينك السن هذا السن هذا شو لو سبور اول لو سبور فهم وكاينك
تجي كان تقلي فينا الدم تقلي فينا غير انه فند ثافو ناس عندها راه تظن الحمد لله اني اكيد والله استغفر الله يا ربي لو كان enfin l'ancien ديريكسيون ما دينيغ l'ancien ديريكسيون ماشي نهار كان شريف حناشي على الديدان يعني هاك نقار اسمي سرول نتقفوسيس والله عرز ما هو كانك واقيلا ثم 200 مليون سمحوا لي زعما تداوي 200 مليون ساكن شهريا سيتي راديو غالا كرون جوار بور ريان لا فان كونت نتا سيريا اوروزمون غالي نتا لا ديريكسيون هاكيا ils sont elles هاكا نقارن كوني يخطط ثطوس ما تصيرتو هي الو الحمد لله يعني نعدار المسخره الشامبيون الجيريان فاق ناس كان ميرتنسن يعطيهم الصحه اي سي سا لو طرافاي نخدم منها ثاني يتوي الحقيسه الدموح اش فغي غاديني غادم فغي كان ديني بور لانستون كوني نورمالمون ان شاء الله كان يفوك افزر انفا على كل حال سي لي زيتوريتي دي مزوره يفوك هدف الحل اللي جواره كينا كي مازال لونطرينور مسخر ديال انت البريباراتور فيزيك ماشي في الحق تقيم سراك كاينه ليكيب سون اونطرينور سون بريباراتور فيزيك زريغ بلي نسعى لي بريباراتور فيزيك نسعى كارو في خدام mais il ne faut pas faire beaucoup de pression sur Karouf avec une 30 personnes, une 30 de jeunes, il faut que les gens يخدموا البروغرام الناس لانه ذاك يجوجدن لانه ذاك يجي نارا لانه ذاك يخصني الحوايج نظام صادر وحدس مالغري سو لي ناس يتشطح يون كالكا ونا لي زيسبوار مي كومام il faut que مثلا ان شاء الله مقلا لا مويان كرا اكتيفين يفو كاكش من وكينا خدام واحد لونطرينور وك بريباراتور فيزيك إلا خاص نسهلن نعم إلا خاص نسهلن كيلوفا جوستومون اكيد على كل حال ماشي لا ديريكسيون مي تاكي الدوله الفو كتسهل الامور اللي كلوب هكيناك اللي جوار هاديك الشمان انو غالناكوك اونسومبل دونك غير قارن يا اخي الشامبيونات تبدو باسكو اباري تو سي اباري تو سي الفوتبول ناسيونال سي النيفو الناس الى قال يالي الى قال نسعوا داشتني بلوس هذا بوحدي عمتيا الشونجمون دو بروغرام سكا نسعوا 38 ماتش ارنو لا كوب دالجيري ارنو لي زيكيب كرا رحنا لا كوب دافريك سعودي غير ليكيب ناسيونال دير انت داكي اسكي في يوغا ان بروغرام بوتيتر دي لي ميم دي ماتش روطار اترويش يطيح اسكوساكي جو بونسي لي ماتش روطار دابا اترويش يطيح فريمون ديفيسيل ايه زرار ابار هذا ما خدمنا نلعب توت لا سيمان يعني لاندي ماردي ميركودي جودي فوندردي هاد لعبنا كاكي تقدر نخدم 4 5 ايكيب هاد في ان جورني لاندي ماردي ولا حد يعني ما كان لازيك سمانه بتقدر نلعب صورة جو بونس كيني سورتو هذا محي الجي ولا حتى لي ستاد لا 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 ما تكشم مولوديا نربولو غير الفو الياس ما تفق ما يفا اونتر توالي الي اون ريباراسيون بور لانستون لا الملاحه لا سي ار بي سون اوبليي لو دوزيام ديفيزيون هذا موح الور اسكي في تلا لي زارماسير ديالنا تلعب في فاروت تلا دخل لي كلوب بارادو بون تلعب بولو غير فوق ديال تاسي داخل ولا نتاع البروغرام الناس اسكي في سي ترو سي بور سا كاين ان شاء الله نكون هذا محل فو با نكثروا الهضره في ستاد نتيزيوزو اثنج وبعد باسكو نعاوني يعني يمكن نسميها مكاكا وكاين غادي يخمني كويرون بلو طار الو اسكي في خليوه ان شاء الله المينيستر ولا يجا ما يفادو سنه كذا هذا سينا دافن نونطون دو بوغارسن باسكو طونك هذا محي يقيمنا لا قيمه واحد 20 15%
Et ce qui fait, moi, le ministère de la Jeunesse et des Sports, il faut qu'il débarrasse le projet. Parce qu'il fallait pas que d'avoir à cause de 20% à 15%. Absolument. فهمت؟ Oui. الور ذا اشتاقيناك الور ان شاء الله كان هذه اللي بخير اشتاقيناك هذيك لا نوفيل يعني بوليتيك ما دينيغ نوفيل بوليتيك لا نوفيل يعني مينيستر كي يخدم انه سنه كيناك بالك ميديتش طحول نسن أدينين بلي فكنا بيجي اللي استاد كي سورتو كنا كيسني دي قيمه ما كانش طوح دابو باش يخلا فراد سوار استاد ندويره استاد نتيزيوزو استاد ندويره دنيني مازال اثاني 40% وكون يقلا 80% il faut débarrasser les 20% après وغنعاودونا ل 40% ماشي ترى تخدم شي طوح 11 شي طوح 11 شي طوح 11 شي طوح 11 ايه عقلك ديباراسي نورمالمون الدوله ديباراسي واقين وهران il faut que tu débarrasses وكين تيزيوسو ابرا دوغالا لونا مبرقين ابرا تروح لونا ندويره هكا كاين ما قال الذنوكو 4 يصردين ولا حد واش يطوح الله فهمت ولا حد ما يوجد نقص وهذا سوجدين يونعسين ما تسيني هاد تروحوش العقد Absolument. D'autant plus que c'est des d'importance, donc il a قد خدمنا une priorité بدون يوم بعد دخلنا روايض et ainsi de suite. Voilà. إذا شتني هكا كينا كدابوح زرب لي ان بروبليم دو فينونسمون تو سا مي هكا كيناك يعني مقر تنقص تاعكم تفلاسن يفون با فينونسي 3 ستاد على فوا نسني يون قوم انا في دفاك فاكوت يوني ابري كملوا ثاني قلان ان شاء الله دير انت هذا الغاشا دفني خديمان بوتيتر اللي نضع الحوايج ديالنا تيحونا لي زاري بوس الغاشا خدمن ترونسبور يخدم بعد بوتيتر يوغا دي ماغازان ان شاء الله الغاشا تروحونا لدينا لي ماغازاني هادي رفد تيزي وزو هادي يعاون تيزي وزو ان شاء الله الخير وعلى خير وخلاص كان بنيني يعطيكم الصحة والطوال. ميرسي بوكو ميدي قضيتنا ميرسي قضيلهن كيرقلالي النصر فيدال الو الزول الو سما صافا الزول كيف اليوم صافا الحمد لله امين ياك الحمد لله امين سي كندا فوالا جي انفي كي تبوزير اون كيسيون une question importante je suis à la cellule de recrutement à Kenya Giaska. La question c'est que ils ont recruté Duma avec Kenya aux années même pas ils ont recruté Zelfani a un problème de diplôme avant donc bon aux arabes c'est un problème qui diplôme ils allaient recruter le jeune joueur Kenya كاين لا فيديو تبعها راه حميد ولا على فيسبوك وناس الديريجون اللي هذه كتب صحاب لي فيسبوك هضروا après la GSK a pris la décision de résilier de ne pas recruter le jeune joueur qui mais la question que je veux te poser amik la GSK qui يقارن la communauté kabyle en Europe comment ça se fait ils peuvent pas mettre une personne هذا هو اللي جوار ثورة ذاني فيديو هاكي لي فيديو هاكيني الفو هذه اللي جواني كونفيرمي اتوا لا فيديو صافي دير ان جوار كونفيرمي صافي دير لاعب ديجا كل ليكيب ناس يبشاك نزم هذا ريكريتاس لا فيديو تركريتينا لا فيديو ان جوار كي انكونو جو كومبرون با كيني لا جياسكا كيني كل حال لا ديريكسيون كيني بور موا لي بيان باسكو ثورة اون ان تران جوار لا كوب دافريك هنا سي با دو سوسي Et les fautes techniques, c'est des fautes, on va dire, il faut que vraiment ils vont se remettre en question les personnes qui sont en train de recruter. Parce que tu as un joueur, même si tu es en espoir, ça va devenir l'espoir de la GSK. Tu ne peux pas ramener n'importe quoi. Normalement, pour moi, un Kenyan, pour moi, il faut qu'ils vont avoir quelqu'un en Europe. Tu vois les joueurs, est-ce qu'il a les jeunes Kenyans? وين انا كاجي جوست بوغ وين لا فيديو يخدم دو دريبل يتيرا الها ça c'est avant c'est sinon c'est le méthode sauf si c'est un joueur confirmé زعما un joueur qui a fait ses preuves avec le club ni
des nazmar toilettes, et puis même des nazmar, tu vas suivre parce que l'un des joueurs qui sont blessés, l'un des joueurs qui ont eu beaucoup de blessures, donc c'est difficile de recruter un joueur. À mon avis, Jaska doit vraiment faire attention, mais c'est ça la question que je veux te poser. La question, c'est que est-ce que c'est normal, Mazalet, tu vois les vidéos pour recruter des joueurs à Kagé. Merci beaucoup et تحضر من منوان et bon courage. La question est nous, est-ce que normalement c'est la direction de la Jaska qui aime on va dire qu'elle a beaucoup pas beaucoup d'expérience, mais un minimum d'expérience pour mettre, on va dire quelqu'un qui va suivre certains joueurs peut-être en Europe pour au moins les recruter. Il faut parce que le suivre, c'est quoi? Il faut voir le joueur. C'est pas les vidéos qui gagnent. Les vidéos qui gagnent, ça trompe. Sauf si c'est un joueur confirmé. Ça fait longtemps qu'il joue avec son club. La question donc c'est ça. Le problème avec le Covid c'est tout un problème. C'est le Racide Kamal Abdeslam, il y a un Africain, un très bon attaquant, d'après leurs sources. Donc, donc ils sont recommandés. Mais un monsieur. جي هذاك يديني اكيد كان كاين اون اكسبليكاسيون سي با ماشي الجواب جو سو با البورت بارول لا جي اس كا باش اكيد جاوبها اكيد كان اون اكسبليكاسيون تيل كو جو لا فوا تم زوارود وزوارنا روحنا كويس دون تو لي بيي هذا ولينا فيزيوني نافار sauf Maïla il a été recommandé par des gens sérieux c'est qui تم زوارود في السنة avec le Covid كاين تولى أين الترونسبور aérien il est presque à l'arrêt complètement les frontières elles sont fermées كي تبغي يومنا يروح هذا يولي l'Europe قول كان روايض يخزر avec le problème de visa avec le problème donc c'est vrai il a pas سعونا بعد دينا l'Europe Maïla un bon joueur ما بغى أكيد recruter ou dernier c'est une question de sous باش يوني l'Europe il faut des sous il faut beaucoup de sous il faut beaucoup d'argent هكا يكون ذكي يسمورس il y a un phénomène ذكي يسمورس يتوشي surtout la JSK ديك la JSK تفكاس ان انترين يحد لي جوار هذا الزنا كوثيدا il a donc secrètement mais secrètement تخدمنا لي جوار نسي مانسن غطلنت اشوف باش السالين القيمه نسن سيني كونتاكتي جي اس كا وهذه ديك ديني هكا اوب ان اوتر كلوب هذا يروح في كونتاكت سينا شحال فكان هي 120 مليون نكون كاين في 180 مليون اوب يروح يا نسيت سويت اكيد ضرانا شحال لي جوار قضيت لا جي اس كا ليزون لا كورد برانسيب اتسيتيرا لا ديرنيير مينوت رحنا فير دوتر كلوب لا ils ont préféré aller ailleurs parce qu'ils ont reçu une offre meilleure voilà. En plus, il y a d'autres choix, bien sûr, il y a d'autres choix. Derrière, في منيس joueur, دينا يروح. Voilà. Voilà pour la question Sinar et M. Abdeslam, le suivi d'un joueur. Est-ce que le suivi d'un joueur se fait à la dernière minute ou se fait pendant une année? Parce que quand tu dis pendant une année, c'est que déjà tu as un œil. Ça veut dire, Hamid Toura, Hamid 2 mois, Hamid 4 mois, 5 mois, tu vas aller ramener un joueur. Ça fait que le suivi se fait plusieurs mois, une année, pour ramener un joueur performant. Normalement, qui n'est pas tu ramènes à la dernière minute parce que Khostet est un attaquant. سمح سيد مليح باش تبعد un joueur sur une année, ça veut dire tu vas investir dans le temps, etc. etc. اسمرت وليد ستا جوار اللي انتريسون باش تداوي لا جي اس كا اوب تروح نويض اوب اكثر في ندير فاسنيف فهمنا ماك تي ضروري يفو يطر ديسكريت تسوي نص قرارك يا جوارني والله ديرنيير مينوت ما ولا فريمون تداوي باسكو مولاش مينوت اكيد جا يروح فينا نوتر كلوب انسي سويت سي كوم سا. Ben c'est ça, mais quand tu es dans la discrétion, ça veut dire quoi la discrétion? Ça veut dire que tu vas aller faire un suivi sans que les personnes vont savoir qu'il y a dans un suivi. C'est ça. Le meilleur moyen, donc il faut le temps. Il y a deux choses, il y a deux méthodes.
C'est là la méthode qui خدمنا سكواسا كاين يكون دي جون جوار avec donc كان l'occasion هذاك الشمن dans un grand club فهمت donc Durant il a قد prouvé باللي ils sont dignes du recrutement اللي يصير خدمن هكا لي جوارين بوينا كويت مزيته كويت وسعنا كويت l'expérience de la nationale de la Ligue 1 etc. لعبن dans des équipes مزيت donc il a قد prouvé بلي سعاني مكواسين mérite l'intérêt يسنتفكا لا جي اس كا donc c'est qui la méthode des jeunes هكا il y a la méthode la plus classique يتخدم برشلونة يتخدم لا جوفنتوس يخدم النوير هذا الجيبيك ذا الجيبيك المعنى إلا قد تعوض إلا قد تعوض ان بيدجي دو ريكروتمون لو بيدجي دو ريكروتمون إلا قد يلي هو 20 مليار ما تبغينا تخير لي ميور جوار ثني داوي تخمض ليكيب باش داوي 5 جوار ا ريزون دو 300 مليون حسبتو راه شحال جوار يتساوي 300 مليون بار موا باش داوي لي ميور انت وين ذكيتش 300 millions par mois, combien ça donne sur une année? 3 fois 12? Ouais, je comprends. 3 fois 12, ايش شحال؟ 360. 360, c'est-à-dire 3 milliards 600. باش داوي خمسة لي جوار اسنيني 3 مليار كان 3 مليار ماشي 300 مليون 580 مليون les environs انا روندي كان. Ça veut dire il te faut pour ramener 5 joueurs, 3 milliards multiplié par 5, ça donne 15 milliards. Il a mobilisé 15 milliards sur une année. Sur une année. Tu as dit un joueur, ou c'est ça, direct, 15 milliards. Mais c'est la somme de mais il faut les mobiliser. Il a dit parce que مولاش هاد الشتي غادي يروح إلا قد تخلصو. Donc il y a le deuxième recrutement de Wakin. Il est coûteux, mais adawid les joueurs العالي. Dawid un bon milieu, un bon gardien, dawid un très bon attaquant. أتخسر ديما tu as تفضل 15 مليار c'est un objectif. هتسكشما 15 مليار 15 مليار نتنفكر إلى meilleur joueur داوي. داوي لي ميور مولاش داوي ذاكا مزيانا على الزهر زمر حنا دفون بيان يفون صباط باش هادين سي لي ميور ايتترا دونك اسكواسا كاينين لا جي اس كا تيستي elle va tester les jeunes joueurs كاين تورا c'est une inconnue هذه يفدو الشامبيونا هذا فين كلش ان شاء الله هذه فين لاعب مليح تسوران مليح او موا داويني ما نسن parmi les meilleurs clubs mais là ça n'a pas marché ça va être une catastrophe dernière c'est un risque à prendre. Bah oui, c'est un risque. Parce que كي ميدهضر في البرشلونه وكل الريال دو مدريد اين كنت من ديما parce qu'il y a des marques déposées qui veulent investir qui veulent mettre leur logo leur publicité au que de le donc ولاش parce que pourquoi ولاش c'est vrai que l'Algérie on va dire que l'Algérie par rapport aux publicités on n'a pas beaucoup à part on va dire les mobiles téléphoniques et les opérateurs téléphoniques à part Guinée même les tanards on a coupé les jambes par rapport aux investisseurs. Nous connaissons quand même des initiatives de la GSK elles sont intéressantes comme les boutiques كاينين la marque كاينين خاص تكريتي كنسكرا la marque وزويا كاينين تسنولفا عندها la GSK تزنزلق شي سيمانيس فهمنا avec sa marque. Ouais. Au lieu, parce que oui, voilà les pages Facebook. Au nom de la GSK, GSK, fan GSK, Zmar GSK, Zmar Zatar GSK. Ouais, c'est ça. C'est ça. Je ne sais pas la GSK sur Facebook.
مي تورا و نقال زيك لا وين يخدمن بتاتر اي ناس خدمن دي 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 كونترفاسون دي كوتوريي ناس سوفون دي كونتيتي خدمنا سنتي لوغونينجيس كازو انت دون لانفورمال قلنا اتسيتيرا ماشي اليوم اتاتاكي دون جوستيس كنيا دوطون بلوس كو سي دي ستوب اتسيتيرا تورا افيك لا مارك اوزو ياكيني الناس لا مارك يجبرها يونا هادي السوفا عندها في الديون لا كوبيا بي لاطاكون جوستيس با بي شير دونك سي اون بون ايدي تاكيني بلوس ماشي حاجه كان لي تريكو داير الناس لي تونو زعما هاد السوفا دي غادجيت الناس سا غان بوكو دارجون لو كلوب ستيكيني c'est un retour d'investissement. C'est comme ça. Plus il y a d'investir. C'est comme ça qu'on... Le projet de Bouchif Melachov de l'Ali. Il veut investir un centre commercial, un centre de formation, des chemins d'Irimen. Une fois ce chemin, une fois ça d'Irimen, là jusqu'à تزمر تخدم لا سوليسيون هاكي كيدني غندا تساوي لي ميور جوار تزمر تداوي لوروب دو بون جوار فهمت ضمك مي اون اتوندون هاكا نقارنا كني افروخ يتسنشاو يكرا يمشكاو تفهم ضمك الا المساكين اما لا ترى قاصن الجوافي يا با سي دارجون بور تاشتي ان طرق بونجور اوبليجي داوات كان يون مويا هكاكي تسيض تموبيليزا شويه غادي يروح غادي يلعب ان شاء الله غادي ربحان فوالا. Ouais, l'essentiel derrière qui par rapport à mon première question, l'essentiel c'est que moi je suis venu un joueur. Ils vont pas vraiment se focaliser bzaf sur la caméra. Au moins, bon, même si peut-être ils ont eu un retour avec un manager et peut-être ils darhit un petit qaran, mais on va dire une direction qui est مقارن Abdeslam les anciens joueurs دينا تبان حنا راه كاينين شغل même avec une vidéo truquée. تقدر ماني كداوض كان جوار كاينه تبعض اون فيديو تريكي باسكو الحق ان سيغتان مومون سي فري كو الكوفيد 19 ولا شي دريم اجياس كتحوايج ان بون اتاكون باسكو فانا داونا بون اتاكون ميم سي تثني تفا العقل اتما ريال مدريد وشي لا زين كان لي جوار مثني فا العقل واحد ريكروتين كان باسكو يا اون سيلول دو ريكروتمون ils sont en train vraiment de faire attention et de voir à temporiser. Attention, bon, Belly راح Tottenham, ils l'ont prêté. وناس Rodriguez, ils l'ont vendu. Ils ont récupéré un argent. Ils fera là, un jeune joueur de 20 ans, de 18 ans, ça fait 20 millions à 30 millions. Non, ils sont en train de temporiser. Donc même par rapport aux joueurs qui veulent recruter, même si c'est un attaquant, c'est un espoir, c'est comme ça. Mais bon, c'est ça que je voulais vous poser. Merci. bonne fin de journée. يعطيك صحة. بسلامة على خير. على خير أمين دي سولن دي كان تنمرتيس بولي دي بوين يردلوا لنا فكرة التمثال سي بيان دون ديسكوتي فوالا أصوات غورون مثلا ماذا ديك يكونوا أقلاغ الذكي يتولي حاكم يفادي السيول مسعود يفادي السيول أصوات غورون مثلا ماذا السيولم وتعطل ثرا باسكو فوالا مولاش نحبس تدويل با فوالا أصوات غورون أقلاغ السريد السق في زوزو أيوة أزولا مسعود العسلامة كم تتسيليض
أزول مشي بالقاسم يمكن تشارك شي لاباس. والله صافا الحمد لله أخلاق. أماك. Ça ira bien. صافا أخلاق جلوبالمون يشتي صافا كويس. Ça va والله أخلاق ça pousse الحمد لله أخلاق. La santé ça va donc voilà. Ça se maintient. Très bien. Très bien. Voilà. Donc voilà on passe à. Voilà. Avec. ناك ما إلا شي طوح ذا طاسي تسويعة كيني يدن قرا. Ah oui absolument هذا والله هذا اللي كان. هاد اسمك تاعك. on passe bonjour أنا كان باسي كان bonjour وقاعد كي تتفرج أنا كل مسلم كي تحسسنا الكل donc voilà. À tout le monde. Absolument لا سلمك مرحبا سلامي. Voilà. الله يسلمك. Donc voilà le sujet qui est l'actualité c'est le joueur qui est soi-disant le Tarashaki. Sincèrement وقاعد كي غير انترفيو نايتا اسمه بن عبد الرحمن بن عبد الرحمن le DG non le directeur général donc ولاد ربي l'option خدمن c'est de déposer plainte voilà pour faux usage de faux vraiment absolument faux usage de faux Joaquin Kiner je place direct le manager je l'attaque en justice direct pour faux usage de faux après il y a la manipulation du joueur et quel joueur parce que le joueur il n'est pas joueur donc s'il est un joueur mais n'a pas joué ailleurs vraiment donc même la vidéo c'est du faux donc ils veulent tromper soit GSK soit un autre club ils sont passés par le net ça n'a pas marché ils ont sauté la GSK même au niveau de la GSK Divan ce n'est pas footballeur Divan vraiment une fois que خدمنا sur le test parce que déjà la GSK dans le passé il y avait le joueur Abdel Jalil qui a joué un match ولا شحال خلص ولا GSK. Oui. Avant, il y a 3 ans, 4 ans de ça, il y avait un joueur qui s'appelait Abdel Jalil Waqila. Il a signé un contrat, il n'a jamais joué. Puis après le club, si tu demandais les frais de formation, et la GSK dans une mauvaise situation. Vraiment. Ça, c'est des erreurs. C'est des erreurs vraiment qu'il ne fallait pas faire. Tu vois ça, il faut faire très attention parce qu'il y a de l'arnaque. Il y a l'arnaque des joueurs qui ont. Au moins, j'accuse beaucoup les managers. Les managers pour moi, c'est pas des managers, c'est des charlatans, c'est des comportements voyous. C'est le football, vraiment. Oui. C'est le football. Pour gagner de l'argent de cette manière, tu trompes un club, tu trompes une association, c'est l'affaire de la justice. La justice, les gens la justice. Il a une bonne vraiment. Absolument. Bon, on rentre pas dans la justice. C'est une question. Comment ils vont répondre de leurs actes, vraiment. Oui. Mais il faut qu'ils soient punis. Parce qu'ils portent atteinte vraiment. Ils portent atteinte à l'image du football, à l'image vraiment des associations. Oui. Absolument. Enfin, après, la GSK dernière, il faut une coordination entre eux. Parce que on te fera des recrutés, on te fera des contacts. Après, une fois que, parce que réellement, il y aura la GSK. On va de la presse confirmer derrière, il a signé pour 2 ans. Mais qui ne met voilà, on a un sens qui joue avec. Bon, parce que l'actualité chaque jour. Voilà, il a signé pour 2 ans. C'est une contradiction. Vous regardez des cercinaires de Léon. Un joueur a signé pour 2 ans. Est-ce qu'il s'est de l'arnaque? Mais vous êtes de l'arnaque qui direct vous êtes toi là من كي مولي تخدم على روفي دو بريس وبوندون ليميسيون نعاونين كو كرا خاطر كنولى لا باج لا جي اس كا نو ريان دي يا ان سيلونس سي انابيتويال دونك نعاون كو كرا ما هذا كتهضروا من الناس اللي العمارين غامسي سقارنا كني ونا ما خدمن روبورتاج في شان التلفزيون هذايا فوالا هذايا سي كيلكان يسوق من سي كيلكان لا فوالا. Oui, de toute façon, le truc avec quelqu'un,
قاعد يخدم شويه كي تبريباري تو هذه الماناجر هذه لو جوار هذه لو جورناليست كي فا فير لا بوب فا سي دي غرو دي دريمن فما سي بور غاني دو لارجون بارطاجي لا دريمن اون فوا كو لو جوار لا سيني لو كونترا il va avoir il va voir le club tu vois il va signer là ça prête pour résilier qui m'a signé le contrat de Baraparoy qu'il faut l'honorer vraiment Absolument. après il faut négocier donc il faut faire très attention avant de signer le contrat il faut pas passer direct c'est de ton période d'essai هذه والي مسك هذه والي l'entraîneur est-ce que c'est un bon joueur est-ce qu'il a les qualités est-ce qu'il a joué ماشي ونديرو حنا كاينين كذا joueur Absolument. ولا la coordination, surtout la coordination entre la cellule de recrutement. Et la cellule de il a recruté des joueurs. Mais si tu la dernière minute, il va se faire avoir. Akik dina وخصيشني يهضر ندوره مازال محسوب نسالطه. Vraiment, c'est pas une غاسي خصو joueur jusqu'au mois d'octobre. On peut dénicher un autre avant un joueur, un avant-centre, un حاجه خصيته, il peut toujours l'avoir. Mais essayer de travailler avec un bon manager crédible, un bon manager sérieux. ماشي وانتو في راك دايرين كاين دا ماناجير جورناليست كاينين كذا دا ماناجير بلان دي انترميديار بلان دي سيبورتور كي سبرا دايرين كاين دا خدم ماناجير نو مي سي فوا افوار ان ماناجير بروفيسيونيل تخدم هذه سبيرمانون Absolument. ما تحلاش الجوار يبغى تديني شي الجوار حلاش لنا بون سونتر سينو راس خدمين كوموند بور انا بون سونتر راك تدي نادي ابري تشيني تي باسو تيست بايلها ترى خدم ترافيك دو فيديو ترافيك دو فما لي مونتاج فيديو ياك يخدمون جوارك دي بريزونتي مانيس دواهن انت ماشي دونا مي سا سي با سا كي ميم اون افريك non, ça se fait. surtout les clubs qui en Afrique Ça se fait, ça se fait. خدمت donc la GSK doit faire attention bon ça va chez Gillan ولبدارا même كيما سن سا كونترا ازكاني tu peux le résilier c'est bon t'as pas joué aucun match non. D'ailleurs, le meilleur moyen, c'est de mettre de côté de l'argent, d'avoir les joueurs qui sont connus meilleurs. Exactement. Parce que moi, je suis dans les arnaques, dans des joueurs blessés qui ne sont pas connus. Ils ne sont pas connus. C'est Octerba qui est un très bon joueur. Bien sûr, bien sûr. Mais il a un budget jusqu'à 20 milliards, rien que pour le recrutement de 5 à 6 joueurs, pour 3 ans, 4 ans. Chaque fois, chaque année, il a mobilisé 20 milliards en avant. ومن بعدين تربح لي تيتر تروح والله كوب دافريكا تربحوا سي كوم سا مي مولاش هكا دي جوار هكا وتوسلنا لها يزمى الحال هادي اللي نسيت دو كرون جوار يزمى الحال هادو دو كرون جوار مي سي با ايفيدون زعما تغليظ دون دي جوار فينالمون ils n'ont aucun niveau voilà. Non, les joueurs, oui, il suit déjà les joueurs dans une autre équipe. Le profil du joueur, il le suit déjà durant la saison. Bon, point de vue, suivant, c'est des contacts, on ne peut pas en parler parce qu'ils sont confirmés. Donc, il va évoluer, vraiment. Non, le cas c'est apparemment c'est son manager d'Insan et qui proposait la GSK. Donc il n'a pas été suivi. C'est un manager, donc c'est quelqu'un de confiance. Voilà, il leur propose, voilà, j'ai un joueur, si vous voulez, voilà, s'il conclut, s'il ne conclut pas, je le laisse. Mais il faut que ce soit clair. Avant que surtout يمدف لا فيديو ماشي ينس ذينا غير المشكل هو ما ولاش وينا فوالا ما ولاش لا فيديو دونك سي با ان بروبليم ils l'ont proposé قبلنا لا ولاش فلاسنا اونغاجين لا كاتيجوري U20 U19 ولاش فلاس voilà. On va répondre à ces actes. Merci beaucoup. Bonsoir
ايا بونسوار شكرا قاسمي سلام صحيح تنميرت إلا إشباي ضربين تولي مس أيت عبد الملك يبان ديك شم اون كونتاكت يدنا دونك السيولة غادي كينين باش غادي يهضر أفكار التمثال أزول مس أيت عبد الملك ألو زرت القصري. ألا السلامة كم تتسيلي صافا؟ والله نحمد ربي صافا شنو بقيت تسيلي؟ صافا الحمد لله أما كيفاش راه يديني لا الساكينين ليميسيون هاكينين؟ اش دبنا ساكين وزريرة ساكين ولا نبون شو ثوان ولا ساكين نبود attache les sujets نبود bon il y a eu certains sujets liés à des recrutements mazal il n'arrive pas la GSK de recruter un Africain malheureusement avec le Covid كاينين على حسب عبد السلام يند ونصاولا راه غتيدناوي باش نساعد لي التيست apparemment c'est un très bon joueur بوين دي راني غاف لومبيسيون لا جي اس كا سكوا ساكينين زلفاني ناس on a l'ambition de remporter des titres. Dans Zulfani, il y a toujours apparemment la licence CAF A. Des choses, la licence CAF A qui est طولا إلين ديتورا صافي une année. Est-ce que تحبس? Est-ce que la CAF A تحبسيت انت؟ Donc les entraîneurs أمكن خدمنا بزاف puisque كامل الجزائر بلا la licence CAF A ونتمنى تخدم avec les clubs professionnels. Donc voilà les sujets. أكيد ما سعادة ولا تداول فلاس. J'ai pas de problème, mais c'est juste que je pas connexion سكوبيا أو قدر والدي أو مسكنا والدي صورك نقلق dans l'ensemble فهموا شو والدي هاد بدو سي دو ريكروتمون ياكي أنا شو تقال ياكي bon le recrutement d'un joueur ça se fait pas uniquement par la vidéo même la vidéo c'est quoi خاطر il y a des choses là يسقارن ساكي باش كي ريكروتي دا جوار هي توت كيسقارن c'est-à-dire des critères زعما راك تفكر كان في السنه quelle est la meilleure méthode يعني مزيان quelle est la meilleure méthode pour recruter un joueur quelle est la meilleure méthode Aït Abdelmalik La meilleure méthode pour recruter un joueur, c'est d'abord avoir un recruteur spécialiste. Donc, spécialisé, donc un recruteur qui a fait déjà une formation d'entraîneur. Ici, je me parle, il y a un entraîneur qui c'est un minimum l'UEFA A, c'est l'UEFA Pro. Je te parle plus de l'Europe. Donc, c'est une spécialité. Parce qu'il y a des gens qui font cette spécialité. Parce qu'ils font un métier. ممكن صاد المقارنة الصرومية هي لو بروفيل كلاس انثروبومتريك باش نقارنوا لو بروفيل انثروبومتريك تفهموا باش يولي قد استحسنا باغ اكزومبل الناس لا طاي لا البوا هي البودي ماكس الاندكس دو ماس يعني كوربوريل قناص لو بيريمتر دو تاي دو سينتور دو تاي دو تو هي لي نقارناس لي بلي il y a le pli de triceps, il y a le pli cutané, il y a le pli sous-scapulaire, وكذا قيتوا له haut niveau, donc c'est كذا شحال هاد الصالم فيها مينيكس طوموبيل من فورميل 1 باش كتخدم لا كورس الا قاشيني غتساع 500 اللي يشوفوني 600 اللي يشوفوا باش كتكشم تيلي خطره من الميزان وي لا بوكس ولا قد يوني الميزان كيف انت البوكسور اللي باش كذا لينا الريك وقيل الكريتير يعني مزوريك درنا لو كريتير لو بروفيل موتور قارناش دي لونغاج فوتباليستيك لو بروفيل موتور لا شوف بروفيل موتور نفكا يعني نسمعوا كان وكذا يعني لي سبيسياليست باش كنظهر لنا شو لا سبيسياليتي قارناش لو دينامومتري كي سا se mesure en kilogrammes le kilogramme est le poids d'un joueur par exemple. Ce qu'on appelle le test, c'est l'équilibre de Flamengo. L'équilibre de Flamengo, c'est un travail de test de coordination et d'équilibre de joueur. C'est-à-dire le joueur avec le ballon, son ballon, est-ce que le joueur afflue, appuie, c'est pour cela, dans le cas le saut, le travail de saut en long et le saut est sans élan.
وقيت تحسب en centimètres. Le test va suivre le redressement assis, dans la position assise. La flexion du tronc. Est-ce que le joueur, par exemple, le رسالة مقارن صرميت لا سكوليوز قبايل كاين يفرز تفاروس يزدق القديس il est mal formé, la colonne vertébrale, des antécédents, il y a un négatif, par exemple, il y a des blessures. On va être il y a des tests, il y a d'endurance de vitesse. Mais le c'est le plan médico-sportif. Donc, les gars, كم joueur يركلوا تيست وقبل التيست كذاك إلا اللي تيست نقدر شوفن أتبقى joueur sur le plan technique. Est-ce que techniquement il est à l'aise avec les deux pieds? Quel est le pied fort, le pied faible? Est-ce que le joueur au cours du jeu, est-ce que le joueur il est dans le bloc équipe? Est-ce qu'il donne le bloc équipe? C'est-à-dire quand on passe de balle en position de balle selon la position NS. Est-ce que le joueur il joue sans balance, ni avec balance, ce qu'on appelle cognitif, ça veut dire l'intelligence du joueur, il s'exprime aussi avec ses collègues, il s'exprime contre l'adversaire avec son ballon. Donc, c'est une liste, il y a 10 ans, un laboratoire un test médico-sportif. Donc, je voulais dire des tests sur le plan athlétique, sur le plan la bio de max d'oxygène, des tests d'endurance, des tests de vitesse. Mais en fait, il a le même niveau avec le joueur de ça. Et c'est déjà pas mal. Mais en fait, il est supérieur au niveau du joueur de ça. C'est encore mieux. Mais en fait, un peu inférieur. Bon, la marge, quand est-ce qu'elle a récupéré de la marge Nines? Mais je veux dire que la marge Nines, elle est inférieure, soit passe. Donc, par exemple, il a casse minimum 2 mois, 3 mois, parce qu'il est à la hauteur. Donc, nous sommes dans la signer le contrat parce que tu as de garde Shahraïd. Donc, il y a une équipe de performance externe, les résultats chaque week-end. Donc, ça va parce que tu joues de Shahraïd. Donc, il y a des donc, وين كان يفات خسر كان سمعنا السنة باش كان يغال يعني نيسي لا فاتيك يعني ثلاثة ريكوبيري دونك فوالا دونك سي لو جور دو ريكروتمون ماشي كان توالا دي لا فيديو انا كاينين ماركي 15 بوت اما هو سي ماركي 40 بوت مي الشامبيون ليغ ماركي 40 بوت هادي غادي ماركي 2 بوت الشامبيون انجلي لازم تدور ما لازم تدور دون ان شامبيون بنسمس فابل اسي فابل ماركي 50 بوت ça sert à rien donc on n'est pas un critère de Donc, il y a ça dénifre qui a dit là, il ça. Donc, on met de la vidéo, il y a dit c'est un profil. Donc, il n'y a pas mieux de faire venir le joueur sur place, à toi sur place. Donc, il faut le superviser visuellement par un spécialiste. Il supervise. Voilà. Exactement. وقيت واخذ المقري اللي تمورا يعني انت بخضار اثرات مقارنه الفوتبول مودرن دونك يجوز اسواقاس دونك وكذا كاين لي كريتير ماشي دوا طول ان ديريجون سيني روح مقري دو جوار غاس سي ان انسيون جوار يلعب بالبالون وي داكور مي سي الفوتبول مودرن il demande beaucoup de choses donc il a 80 formation باش نبقى نسكاوتينغ le recruteur. Mais n'importe qui, et qui n'est pas de recruteur. Donc, par exemple, c'était un module, il a de la formation, il a des entraîneurs, il a des modules, par exemple, la licence A, la licence B. Donc, un pied de recruteur dans le centre de formation, quels sont les critères au niveau des jeunes, quels sont les critères au niveau de des professionnels. Donc, وكيش بدر ربي تسقسيني كنزوالو اني كاد نخدم لو ريكروتمون دونك سقسيني خوسين ولا شو غادي فهم سوق القاسم مو اذا داو سقسيني خوسين سي افيك بليزير كي نزل نلمذ قويد قارض وزيت ان سبيسياليست كومام فوالا اليزي دونك نظريت زعما je pense à la licence CAF à gagner les licences à gagner. Donc, je vais la licence CAF à la licence l'UEFA à la licence Pro parce que ce genre de licence,
elles sont destinées à une catégorie Smith à entraîner. Donc la catégorie à entraîner, c'est des seniors, c'est des jeunes, c'est à partir de plus de 18 ans, 19 ans, 20 ans plus. Donc ce qu'on appelle la performance, donc la performance, elle commence à partir de 18 ans, 19 ans, et la haute performance, c'est à partir de 20 ans, 21 ans. Donc la haute performance, c'est le pro, et la performance, c'est l'équipe de A. Donc un entraîneur a la licence A. Un exemple de CAF l'UFA le pro, donc ici il a suivi des formations, une formation typiquement pour les seniors. Donc il y a comment analyser un match, comment analyser l'adversaire, le football de haut niveau. Il faut d'abord analyser la compétition. Par exemple, il y a un tout petit exemple, قرأت سواليا كل دي تلفزيون سولي نبدل كاينين جوار فلاني يوزل 13 كيلومتر ديال الماتش باغ اكزومبل من سماتي 13 كيلومتر من هي نانديس شحال دي سبرينت دو فيتاس يكوزل باغ اكزومبل ديال الماتش دونك شتيني ديال لونطرينمون مالا جوار يوزل 1 كيلومتر سادير دو سبرينت يوزل 1000 متر يخدم دو سبرينت سادير تزلا رابيد شتيني ديال لونطرينمون سونطرينور دو لا فيتاس دو فيتاس تخدموا في كان 100 دونك يعطيك ديفيسيتير دو 900 سبرينت كيخص 900 متر كيخص فوالا دونك يعطيك دونك يعطيك دون ديزيكيليبر افيك لا كومبيتيسيون نقيونا اللي يخدم لاناليز دو لا كومبيتيسيون دونك لا كومبيتيسيون باش كتروح على الغوص الا قالت égal à la compétition, on est supérieur à la compétition. Parce que dominer le premier rôle. Mais maintenant, je suis تقربي ماليش الحاجة على الرينج وين تروح على البوكس كيفاش تزرد باللي لي كاباسيتي ديالك اتليتيك فيزيك وكس انت راه تقولي ساكنه تلعب في البوكس خاطر كانت شي موضوع باريداري ماليش اكيد راه كي زرني كاين البوكسر يقلا نو فاسينيك دونك ماشي اللعب دونك تبوز صوفي معني كتبقى إذا قيون هذا سيخدم الاناليز كما قال l'analyse de la compétition l'analyse de la compétition même sur le plan tactique l'analyse de la compétition sur le plan technico-tactique et athlétique et aussi de là d'avoir l'analyse même pour le recrutement d'un joueur sur le plan mental. Je vais un exemple. La GSK, je vois ça, des jeunes مشطوحين. Ils sont tous motivés, j'en suis sûr. Avec des nations, une motivation, أثنين خدموا مدارش فيه. Mais est-ce que ذولا les joueurs qui disent ils ont encore مازال يردم لنا la pression du public. ما كانتش جاري la pression du public. Admettons اثنين exemple خسر 1-0 au cours du match. Le match est l'autre, on encaissé un but. مشات يدير la réaction برش. Donc c'est un critère de recrutement. On se recrute les joueurs dans un état brut. هذه نركريت باسكو ولات يسنادي اسكو سو البلان mental يوجد وقت شيء سادير يزمر هذه قابل كاينش قارن اركاز ماده اللي الشده اسكو اركاز نزمر هذه قابل تلوفا هذه فلوس تلوفا بخميس تلوفا ميركوري تلوفا ماذا الخذ باينس تلوفا ما لا دا ريسبونسابيل لا مشات انت قابل دونك الجوار اسكو يزمر هذه تسيبورتي لا بريسيون بور ان كلوب اسمه لا جي اس كا ولي سيبورتر ماشي ولكن كيكدير صح السيبورتر ديال لا جي اس كاف كيصلح واش يتسكر الوقت لا جي اس كاف تسكر الوقت كيتفورمي اون تفورمي اون سينيور اون دي كومبيتيتور وساعه الوقت كفورمياك تفورمي ما في 6 سنين 7 سنين 8 سنين امي كفى الكورسوس فورماسيون اللي كتعطي 20 طون مي ما خش مع السينيور الا قاتل الطريق داك الطريق توجد ديال الكومبا دونك وكذا غنستنكر ديال شنو ديال الشوتينغ مي وكي تخدموا سي دي فوالا سي دي بوين امبورطون pas important, ça sur le plan mental. C'est que le joueur, un exemple de l'Euro. J'ai eu l'occasion de des centres de formation en première division avec l'Internacht de Francfort. C'est pas mal. Des joueurs excellents, techniquement, tactiquement, physiquement, mais ils n'arrivent pas à décrocher un contrat professionnel au Saoud. Parce que mentalement, ils étaient fragiles. Certains. Ils supportaient. Supporter le travail était pénible pour eux, parce que c'est un travail de concentration, c'est un travail, l'hygiène de vie. Donc, c'est des jeunes, des fois, ils s'investissent, mais là, ils réussissent. Rien qu'un d'ailleurs, qui fait la formation seule,
غير كان سنين كونطرا هذا وين 50,000 اورو 60,000 اورو بار موا يغير داير دابا ناس حساب ديالي ما ندير سي تو بلي لو ترافاي لي بينيبل le travail est pénible, il faut accepter de mettre sur le banc, il faut accepter d'être libéré, il faut accepter d'être critiqué par le public, par le directeur sportif, d'être des erreurs, de contrat. Donc, la pression du public, la pression les médias aussi. Donc, il faut est-ce que le joueur il est prêt à décaper le contexte. Mais si tu ne dis pas, je suis pas dans le temps. لكن ماشي انت ما راه تروح هذاك مثلا تستنى ما درست سنه قال لك قال لك ان شاء الله سي كومي ان انترينور روسي احنا انترينور مي لا زالوا كوماسيو لا كومبيتيسيون ديال لا سيزون طاف دو موتيفي ما داو 50,000 مو جو مسوفيان لو ماتش لي نوانغ ماشي ذاك ماشي المريخ مي en sélection j'ai joué des Kinshasa والله ما يخص كي 90,000 ينفرجنا والله هذه ولا صعبه تصعب ما يستيقش دونك الثمانية يتفق لي قدنا وي وي كيما اللي هذه البولندي اون سيليكسيون خاطر ثورة ميم لا جيستيون دونك يشتكي لي كريتير دو ريكروتمون اما لونترينور اما لو جوار سي كيف دونك ميم ما ريكروتي دا لونترينور دونك سا رونت باسكو نشتكي سي بور جيري لو ستريس دونك كي قالك شتي بلون مونتاج دونك فوالا نردو على لي ليسونس تاعي Les liaisons c'est le critère rival, c'est pour améliorer un petit peu le niveau de la compétition. D'ailleurs, les Soudan, deux Tunisiens. Comme par hasard, deux Tunisiens, on a en première division, la Super League en première division, où c'est la licence CNB. دونك اذا قلنا قدرنا نونجاجي المام ديال المريخ كوم خاطر الثوره ديال لا فيدراسيون ما قادرش الثوره لي ليسونس نسلات من الكونترولير دونك فوالا جي فو نو جو droit d'être sur le banc de Bounas, de l'équipe de la première division. C'est un café. Voilà. Donc, c'est un droit de l'Inde parce que il va. Donc, demandez. Mais كان خدمنا امس عبد الملك كان خدمنا تورا ما الا حبسنا بارامون لا ليسونس كي صافي 3 زون 4 ans يتحبسن il faut bien qu'il non la كاف يتحبس 2007 ميتورا داير نوكليا on a reçu un petit scarn l'organigramme de la CAF, c'est le même, bien sûr, c'est l'organigramme net de l'UEFA, c'est le même, donc c'est vraiment un cas comme les formations, donc tout le temps, خلقت la licence D, la licence C, la licence B, la licence A et élite, et le directeur sportif et la licence pro. عاد شايلين تورا غير جداد ديال افريك ياكل الفيدراسيون كيما خدم تورا سي سا اكزاكتومون لورغانيغرام عندنا نتساعد داين لي فورماسيون كينيه هذو الناس نتساعد داين الفيدراسيون تساعد سو الميم ناس اورغانيغرام هكايا عمليه فهم l'Europe donc chaque fédération est souveraine. C'est des instructeurs, donc d'un pays étranger pour les examens, par exemple, pour un suivi, parce que l'instructeur m'a dit le programme a été respecté, a été le même, a été lui-même, c'est-à-dire le programme, parce qu'il est uni. C'est-à-dire, il est uni à la licence de Kinshasa A. C'est la même en Algérie, c'est la même à des Johannesburg. Donc, parce que le programme, c'est uni. La méthodologie, mais l'essentiel que le message est Younis. C'est-à-dire, alpha, bêta, gamma, c'est international. Voilà. Donc, tout là, on nous sait la CAFA, il ne peut pas être sur le banc. Voilà. De la tribune, mais une petite dérogation pour un ex-international. Par exemple, Amsaïb Moussa, c'est quand même, c'est pas la peine
Mais c'est indiscutable, c'est un vrai professionnel. Donc il a joué en première ligue anglaise, donc son expérience de terrain, ça vaut de l'or, ça vaut de l'or. Oui, il a même doté reste dans une dérogation, il a une licence CAF A, donc il est adjoint, il est dirigeant, mais parce que sur le terrain, il a vécu, il sert à une neuf. Donc voilà. Mais tout là, donc pour ne pas tomber dans les erreurs, il y a un peu administratif, il a de recruter un entraîneur qui lui demande d'abord ses papiers. Il demande de quoi, il demande de. Mais tu de bouche à l'oreille, de bouche à l'oreille, de Kélara. Zemral Msfa marié, il est M. Belkasmi, mais après une fédération, il demande de quoi. Il demande son SCAF A. ناني تكافئاني اليوفا يمكن يساخذ ديسين في كاس الكفأة ناني دي فوالا في كاس لا كوبي كون كاين يخدم على ليكيب الونسو لازم كاين بارابور مي ديبلوم اوروبيان في كاس نسيت مثلا كاين مي يجي لي ابليكي لا فيديراسيون ولاش ان انترينور اترونجي لوكال نا لي زونترينور لوكو ياكين سالا كفأة باش كيدير يخدم في البريمير ديفيزيون فوالا لا يعني هذا نفاس دونك فوالا دونك ça CAF B نخدم لها دونك il faut attendre parce que il faut donner notre la chance en Algérie on a beaucoup quand même d'entraîneurs qui sont CAF A donc absolument donc tu vois que c'est des directives c'est des directives vannes ماشي يقدان سنين ثلاث نتيت de fédération de l'Europe l'académique là voilà mais خلينا نديرو داسون بلو اني par exemple de l'Europe parce que تخمم ديال القرو il a division professionnelle de minimum l'UEFA A mais là tu تنسكريض البرو mais là كتقولوا لك كان لا ليسونس برو ما كتخمم بما اللي كان après la deuxième année إلا كديك لا ليسونس برو باش كتخدموا ديال لا بريمير ديفيزيون سينو تخدم دارها سينو تخدم دارها تخمم كاع الطالب اللي يخدم لنا ديروغاسيون oui c'est normal خاطر بوركواش نكون ذاكيني هذا شي سلك الدعوه يعني ذاكي فوتبول ناسيونال لي كلوب اكويد لا ماجوريتي ساعات سي دي انترناسيونال دونك خدمنا سن دي باسكو لي انترناسيونال les internationaux parce que sur les internationaux c'est un vécu footballistique il est riche comme quelqu'un qui a une coupe d'Afrique nation il a une coupe du monde donc son vécu de terrain il est riche en plus il s'est côtoyé avec des grands entraîneurs je parle de l'Europe parfois joueurs et entraîneurs donc sur le plan beaucoup plus tactique c'est trop facile pour lui d'ailleurs Nizmi Oussana les tests d'entrée les tests d'entrée نخدم لنا خاطر زولا ديال اليوفا كاش ما فورماسيون دو يوفا دونترينور وكش راه ديريكت خدمني التست جيتي بارمي التست جو مسوفيان كان نلعب البالون شقر جونغلي البالون دابور ما تسنى تجونغلي من البالون بس قراش واحد كامل البالون نجونغلي يا اخي دونترينور قالت لك شتيني مازال كتبان اونترينور شنو تسنطر جونغلي البالون كتحفظوا لي ورداش ان جيست تكنيك كيكون تسنطر سي كونتراديكتوار ما الا شي تقارب الشيخ اللي مات والسنطر اللي مات كتحفظ لي مات ولاش دونك لا بلوبار اونترينور مالوريزمون رايد الحراش ديال الجزائر حبس 4 اونترينورز من هذا الحراش يلا غالب السيناريو اللي باسي الكونترول يونيفرسيتي باسكو قشيش باش كتفورمي على خشيني رايدين فيتريني الناس هذا سي من النوجاز تكنيك شي ورا غريانه قشيش ولي سيناج مو قال كونترول اورينتي سيناج مو قال اكران سيناج مو قال دوبلومون قشيش هذه والي غادي يحفظ ماشي الهضره نهضر دونك ماشي توارجي وهذا تهضر الى تي اون فوا دونك سي سا دونك سي بيداغوجيك وفي خصنا داك l'Europe c'est comme ça sauf les internationaux qui font des tests d'entrée وقال لك شمن ديريكت على فورماسيون شمن ديريكت على فورماسيون بدل غرند ما دير لا فورماسيون من لي زيكزامان دونك كوم نقولي باكيك تاع راه ماني ولا جي بارتي ان انترناسيونال dans l'Europe j'ai subi des tests d'entrée زعما كيكش مع لا فورماسيون
دونترينور دونك كملوا الكورسوس ديالو من كيما مزيان دونك نشتاقي دي فوا حتى اونترينور دي سينيور بالنسبه لنا هذه باس ديال لي جونغلي هادي خدمين ديمونستراسيون سور تير دونك سي كونتراديكتوار خاطر ساكي ميم لي جوار صانا حقرنا نونترينور مثلا ça ne réussit pas c'est que le joueur تيكون هضره donc je te parle par mes expériences aussi en sélection j'avais des joueurs qui jouent en Europe un peu partout ما لكشي اللي التيران زعما تخمضان جاست تكنيك والله ما يقدر يكون جوار donc c'est ça donc نشتاقي الفوتبول il a Cléon déjà il a pratiqué un peu le football voilà au moins qu'il pourra faire un geste de démonstration donc en grosso modo en plus de la formation en Algérie ou fan يعني qui essaie de mettre quand même des techniciens il y a des gens compétents وفان يعني il est temps يعني والله حوايج نحكي خاطر وقبل نروح لافريك وقبل نروح لأوروب لكن ينسى دي سبورت ذا شو ما نكسسنا زال نكسسنا القيمه نكسسنا شو نتكرر لا شونس ولكن ينسى دي ورشني ما كل الناس مفورمين يدري لنا كوكو يدري لنا صكوا لا فلو نقول لهم حكي لي جوست يعني بيجري جو في اون المان مي سموق الغرام الا كان اشو كان يدور وين كان لازم يقري كان اشو كان تشكي غير المسلم هكي كان هذا المهكي كانت تسموق ما وهذا دينا دي تموت المهكي دار الشمر راه في غنس نسكن لا شونسي ورا شنو قال سكيفي تهبط القبائليات ديالو تهبط الجزائريات ديالو لي فيتور جينيراسيون الفوتبالر ثقوا محسوب باش كنا نسوق كنا الفرنسا لوروب بوركوا دي موا دينا دابور تموت ومن بعد نروح في مالي واحد السوالم بليك تخدم من الصوره من الجوجين بليك باقي السبورت موسنيون جيتيري ناقي تصاور موسنيون جوار الجيريا روح قرب دندن اما طالب كي ندور الجوارات كان ما في دور لا فان كنت في دور الى يفيد وين يصادق وخام لا بروب عطى لا قشيش اليوم شرح مو قلنا ديك لاش قلا ديك مو الصوره الساقيه يمي روح يغلي دان داكنيك شي كنيسينا وينا عندك روى الحسان مقري فيها ساقيه قشيش دافونير الى بين كود دافريك دي ناسيون يلا الا كان دي لاجي ويقيمونا ديال مسكين بصح وي دينا قال في كاس زعلان شو مره دي لا زرا لكن نقار انقيد رابط القرايه انقيد رابط القرايه يا ربي ولدي كمال حمادي ما غاب نودي في مادني ما غاب نودي في كنيسينا ما غاب نودي يا عمرنا ما عرفتش كيما لا صوت كنيسينا ذلك ما غاب نودي فموت حوايج الراوي ما غاب نودي فزن ملتي دوارت يا عمران فوالا هكا سيقرا كمال حمادي هذاك يا ربي نسلم يكونوا الحمد لله ساكي اون با مال دونترينور الجيريان يصنعني كيني سان اليوفا او فالثني داوينا الساكي اصنف كنا مكانك دوك دي زيكيب اتني باربي ليون سو التيريتوار ناسيونال سان دي اكسبيريونس لا نمدوكاليو سان اليوفا برو اقلاق دي سيليكسيونور نلا سينا ما ثلاثه سيليكسيونور قلان الجيريان والله شو تبدلت السوات اشهر انت كرزالك وكذا كنت يرينا قلنا وثمت منا قلنا ندير الغربه كل واحد مسلم ودير واحد المانجمنت ودير واحد الجيستيون ودير واحد ديال التكنيك ودير واحد الادمنستراسيون نسير كازن نسى ولاس تلاوين كازن نقول من يكون يلاق المهكيك على مثلا يبان ديون ديال اسبانيا مثلا ديون تسمو قلنا اللي كيف نصون الجون ما تبقى لنا فورمينا الرشني قلنا دينا دي سبور اصلا مش كنزع لا نروح كان فرنسا ما شراك كفافه اما ناس كاع تسالونا راه ولا شكون لك كان ورش كان مزيان اش تخدم من ميت خدم كيف نراويك تحقر نراويك بالله فلاش نسمو الجامع خدم ليكيب اترونجير دالجيري ليكيب ناسيونال سي ليكيب اترونجير دالجيري نا خطيك كاين سمي ناس كاين ولا كان سمي ناس مي كاين راضي الحال وي تسمو قلت ما تبقى الطموس للجزائر كذا وكان يدري من الله ماشي يدري من ولاش يدري من الله فكس التاويل خدمة التاويل في الاستاد خدمة التاويل وقمة التاويل
في كاس نيابه بدات خدمه الا كانت نقول كان المهكي ايوا ما شاك فوا المهكي بصح دا ولا هاد الخدمه يولاش الخدمه يولاش خاطر لو كانت الخدمه نتوقف لنا غير وكل كريم شمرنا في غنس القرايه وانا ساكد ديال الريف نبدا هو لا كومبيتونس غادي تموت الجزائر هسا كيفاش كتخدم ديال تموت الجزائر الا قاتلت كورومبو ديال الفوتبول الا قاتلت كورومبو الا قاتلت كات الشتاء الا قاتلت الصواب اللي قالنا نسقوها غير هو ما كانت لي كومبيتونس هذا راه ميكانيك لكن انا واهي ستيلو والسينا راك حوايج كاينين وما لو كان يطلع موت في هذه الجزائر ربي بارك كنا قارنا كنا غورنا اصلا غادي يطلع موت السينا راه شامبيون الجزائر يونطرينير هذه الجزائر لما داوينا رومي قالوا لنا راه كاين قالوا لنا داوينا اسبانيول داوينا كاين كراك حقونا لي باب الوادي قالوا لنا ذوك واسيفي قالوا ونسن الجزائر وين باسكو ونا صوب لي زارونجي شتيني مالاتو با لي زارونجي اسيني نرسينا راه شامبيون الجزائر باسكو السن تستكبر هادشي طاغات تشنيير ها سي كوم سا حملنا اعطوك يا كونت اسبارو اللي بسودو بريزيدون يا كيفني اللي بسودو بريزيدون يا كي توكل الفوتبول الجزائر توكا ذي السوس شنو تسنيباول هادو على ساكين هادي يا ربي شنو تغرضكم بيان داني تعطى كاتاك جدور ديال اوروب باش سلق لا ولا لا كنا داو اللي ديبلوم ما كنا تخدموا هذا غير جمهور الجزائر تاخذ جنوزوي جنوزوي كيلو مسمار نغا جنوزوي البصل البطاطا نغا جنوزوي ايوا صاد كبريد هذاك هو البريزيدون هذاك ديال حايدر السلاطه كاين بريزيدون كاين شو الستاج ديال انتر سيزون لا شو المنيو سبورتيف كاسين السيكولار بيتر هذا الماتش ايش كيف يديروا القرايه ديال الريف ما كيقول انا غير نمد على عرب راح نمدنا لا كليه هادي فكر بالصلاح مسألة عبد الملك ان شاء الله رزة تتقاعد الدعوة تبرا سي دي باساج فوالا لا الا ان شاء الله تقاد الدعوة غير رزة ماشي سوا والو il faut dénoncer absolument il faut dénoncer لو بريزيدون حنضروا باين ينمر فين مازال يتنضوا ويرن ولا فين الدوار سي لي ميم بريسك ايا ينمر وسانا اللي داير من وكس انا بغا نمبر كي دي بوانا كي يدير لي سي باستثناء تراجعنا الدوله لازم نفكر بعض الخدمه لا ترونكيل هادي روح هي وانت روري ورا غير وري فيه موري السين البالون هادي روح كي يحكم كاين ماشي كنا نروحوا كيف يضرب بلونطو سينين هذا سينو بروفيسور شيرورجيان غير طبيب ام كيصلحوا الديبارتمون نينوس ديال السي اتش بصح انا ما كل يوم كان يقلب ريديس بريزيدون مالس بغا بريزيدون قيم كوتي كان ادمينستراتيف او بليس الا كتصال مينيموم باك بلس 4 مينيموم كتصال ليسونس ديال الدومين باش كتفهم واش مقارن المانجمنت باش كتجيري ان كونساي دادمينستراسيون واش واحد يهرب من هي كاين واحد زنزور بطاطا تنمير تمس عبد الملك ميرسي بوكو بليس لي زانفورماسيون مي تلي ما في قال لك تحسسن ما ناس خسر استغفر الله لا الصواب فقط راك دينا صاحب كيني جو سوي با ان اوبورتونيست وكان يدير هو قليد لا تغارم طرا بيان هكا ديال السودان قليد لا فيدراسيون سي 4 فيدراسيون كونسيكوتيف كاين ربي مي تولي ويدي تولي ويدي تشاد ابسوليومون سعيد الحق جو سوي با زين بني وي جو سعيد الحق يا نو الصواب يد النظام سيد عبد الملك افيك بليزير كاين السنه افيك انتيري ديغني تفهم هذا غير داكويت امك تلوفا امك تدون تنمير تم قران ايميت كي راه كايدنا غايتي كترطايض ماذا بينا مرحبا يسك كل ما تبغي داوي في كاش حاجه مرحبا يسك فوالا يعطيكم الصحة طول خير جاك السلامة سيد عبد الملك فوالا تنمرتي دونك هكاكي سيد عبد الملك احسن سيد عبد الملك il est sélectionneur ديال السودان عندها يخدم القديش علاين دينا يتمورت السودان كيديرنا السلام سيدي يبدا في لا ليسونس تاع هذا شي السباس شوف يتخدم ماشي الا قادت سيني
كتظهر مزلفاني مازال ارتورا وتسعارا تبلوكي الدعوة ذهنا بلوكي او نيفو د لاكاف مازال وكملنا راه باش تفكن ودو يسعنا راه لاكاف باش ارزات سي دي انسبكتور يسوحنا تمورا عندها تخزان نيفو دي زونترينور تورا ما ولاش لا ليسونس كاف سوالي ينادن كي كيميا دي السودان l'un des entraîneurs, deux entraîneurs libyens, tunisiens, ils sont obligés de refuser parce qu'ils n'ont pas la licence CAFA. Et bien, voilà, les entraîneurs tunisiens, il y a tout un problème, il y a la licence CAFA. Donc, c'est des internationaux, des dérogations. Mais les Tunis, il a un mortis, c'est une dérogation, mais pour un étranger, c'est une dérogation parce que c'est une procédure qui concerne uniquement les Algériens. Voilà, donc, Douakini, بالك الوكيني سالم فك السكيني تدويلتنا ونيني غتنمرت ونيني دي قيمة ميدنا نخدم براتيكمون ساعة سنة سوايع مازال 4 دقائق سنين 3 دقائق باش تفك تدويل تاكيني عندها ونيني دونك تنمرت يمس أيت عبد الملك يدي كان يدنا تمو ذاكيني تنمرتينس دونك انفك براتيكمون سن انترفونسيون كي نمس أيت عبد الملك يدي كان يدنا سريد السودان وديرني تعيش دي لالمانيا وفيريفي على ساكيوسمي على ما إلا تورا إلى ألمانيا دي السوال إن النيميرو ينس دو فاسون إلي إيدونتيفي بلي إلى ألمانيا دي السوال ما يقدش دي السودان تنميرت نون يذكر وين دي كان يدنا دي قيمة يدنا نخدم تورا قريب سنة سوايع مازال 2 مينوت تنتلفك سلموزيكا ينحمل دونك انفك الموسيقى لكن حلاون هكا سريد سكتي زوجو جاكون ذي الخير لهنا سرفتيين الى قد دفع امتسقارا فوالا انفكس الموسيقى كيني حلاون حملا هذا الفكايس دايما أو نيني رجعكم دير خير لهنا ارتفاع.